تعاليٰ حبيبن جي دامن هوندي، پٺيان پاڻ غريب ڪڍ هونداسون. سبحان الله. پر ادب ڪجان، بي ادبي نه ڪجان، گستاخي نه ڪجان، رڳو ادب نه، ادب وارن سان محبت ڪجان، بي ادبن کان ڀڄ پري. بيشڪ. ڪڏهن ڪڏهن وري توهان چوندا يار ادا ڇا ڪيون، هو به قرآن ٿا پڙهن، هو به قرآن ٿا پڙهن، هو به قرآن، هو به اسان جو جهيڙي سان وڃي ئي نه. اڄڪلهه هڪڙي جماعت پيدا ٿي آهي سڏائن به سني ٿا. جاڳو ٿا الا ننڊ اٿو. ها سائين جاڳو نه. سني به سڏائن ٿا، پيري مريدي به ڪن ٿا پر بابا ڪنهن کي نه ڳالهائجي. ڪنهن کي گهٽ وڌ نه ڳالهائجي بس. بس ڪنهن کي ڪنهن کي نه چئو بس. هو به ڀلا توهان پنهنجي ڪم سان ڪم ٺاهيو ويٺا آهيو. مان ٿو چوان خدا جو قسم آ انهي نظريي وارا به منافق اٿو. بيشڪ بيشڪ. چئو چئو ڇا آهن اهي؟ منافق. مذبذبين بين ذلک لا الي هؤلاء ولا الي هؤلاء ابا هيڏي نهار جيڪو چوي ته ادا هڪڙي پاسي مٽ آ ٻئي پاسي کير آ ٻئي هڪ جهڙا. ڏاڍي ته ڳالهاء. توبه سائين توبه. جيڪو ائين چوي ان کي ڇا چوندين صلح ڪلي. يار ويچارو شريف ماڻهو آ ڪنهن جي گلا ئي نٿو ڪري. ان کي ڇا چوندؤ؟ سٺو ماڻهو آ. گلا ئي ڪنهن جي ڪونه ٿو ڪري. هڪڙي پاسي خنزير آ، ٻئي پاسي ٻڪر آ. پر ٻئي الله جا. مڙئي خير آ. ڪنهن جي گلا ٿوري ڪبي. اڃا مثال ڏيان پر ٽائيم ڪونهي. هاڻي مون کي ٻڌاء ته ائين چوڻ وارو هو به صحيح هو به صحيح، ان کي صحقتي چوندؤ، سٺو چوندؤ يا بيمانو چوندؤ؟ بيمان ڏاڍي ٿو چئو، ڇا چوندؤ؟ اڙي خدا جو قسم آ، هڪڙو ٿو چوي ته محمد ڪريم جهڙو نه ڪو آيو نه ڪو ايندو نه ڪو ڄائو نه ڪو ڄمندو. حبيب پاڻ ٿو فرمائي ايڪم مثلي انا ابيت عند ربي هو يطعمني ويسقيني. ڪير آ مان محمد جهڙو، ڪير به مان جهڙو ڪونهي. ظاهر ۾ مان توهان سان گذاريندو آهيان پر حقيقت ۾ مان رات پنهنجي رب وٽ گذاريندو آهيان. منهنجو رب مون کي کارائيندو به آ ته پياريندو به آ. هڪڙي جو عقيدو آ ته محمد ڪريم سوا لک نبين جو سرتاج آ. هڪڙي جو عقيدو آ ته محمد ڪريم نور عليٰ نور آ. هڪڙي جو عقيدو آ ته محمد ڪريم بااختيار آ. هڪڙي جو عقيدو آ ته محمد ڪريم اونداهي ۾ به ائين ڏسندو آ جيئن ڏينهن جو ڏسبو آ. سبحان الله سبحان الله. ٻيو وري انهي جي ابتڙ ڀت جي پٺيان جي خبر ڪانهس. نعوذ بالله مري مٽي ٿي ويو. نعوذ بالله ان کي ڪا طاقت ڪانهي. نعوذ بالله هو اسان جهڙو کائيندو پيئندو هو. ابو هوس، امڙ هئس، زالون هئس، ٻچا هئس، ڪونه هو ڇا اسان جهڙو. منهنجا دوست عزيز هاڻي مون کي ٻڌاء ته انهي ٻنهي کي منهنجا ڀاء عزيز جيڪو هڪڙو هيئن چوي ٻيو هيئن چوي ۽ وري ٻيو وچ وارو چوي ته ادا ٻئي ٺيڪ. مان ٿو چوان اهو وڏو منافق اهو آ هن کان به. بيشڪ. ڇا جي ڪري هو هڪڙي پاسي ته آهي، هڪڙي پاسي ته بيٺو آ، پر هي جيڪو ٻنهي کي سچ ٿو چوي، اهو مان ٿو چوان هن بدمعاش کان به وڌيڪ بدمعاش آ. الله تعاليٰ جو قرآن فرمائيندو آ، ان المنافقين في الدرڪ الاسفل من النار، منافق انهي کي چئبو آهي جو هن سان به پورو، هن سان به پورو، هن کي به سچ تي چوي، هن کي به سچ تي چوي. الله تعاليٰ فرمائي ٿو مان ان جي لاء فيصلو ڪيو آهي، ان المنافقين في الدرڪ الاسفل من النار، ڪافر اڃا مٿي هوندا پر منافق ته دوزخ جي صفا هيٺين تري ۾ هوندو. الله پاڪ جي ذات بابرڪات شل اسان کي بچائي ڀٽائي چوندو آ ڏور تنهيء کان لڏ چئو سبحان الله. سبحان الله سبحان الله. ڏور تنهيء کان لڏ جنهن جي مهڙ ناهي ملير ڏي پکا تن پاپين کان پري پرانهان اڏ هاڻي ڇانگ تنهيء جي ڇڏ جيڪو ڌنارئون ڌار چري. سبحان الله سبحان الله. هيڏي نهار، هڪڙو ماڻهو آ جيڪو تنهنجي پيء کي پيرين ٿو پئي، هڪڙو ماڻهو آ جيڪو تنهنجي پيء جا هٿ ٿو چمي، هڪڙو ماڻهو آ جيڪو تنهنجي پيء کي هار ٿو پارائي، هڪڙو ماڻهو آ جيڪو تنهنجي پيء کي بستري تي ٿو ويهاري، هڪڙو ماڻهو آ جيڪو تنهنجي پيء جي عزت ٿو ڪري. ٻيو ماڻهو آ جيڪو تنهنجي پيء جو پٽڪو ٿو لاهي، ڀونڊا ٿو ڏيس، منهنجا ادا ڌڪا ٿو ڏيس. هاڻي ٻنهي کي چئو ٻئي ڀلا. جيڪو چوي ٻئي ڀلا سو هٿ مٿي کڻي. ابا ٻنهي کي ڀلو چئبو هٿ ته مٿي کڻو ڏسان مان. نه سائين ڪونه چئبو. ٻئي ڀلا چئبا؟ نه سائين. پر جيڪو ٻنهي کي ڀلو چوي سو اهو ڀلي چوڻ وارو پٽ حلالي يا حرامي؟ حرامي سائين ڏاڍي ته چئو، ڏاڍي ته چئو. حرامي. جيڪو پيء جو هڪڙو پٽڪو لاهي، ٻيو پيء کي هار پارائي، هڪڙو پيء کي ڀونڊا ڏئي، ٻيو پيء تنهنجي پيء جي مجاهده عزت ڪري، هٿ چمي، پير چمي ۽ ٻنهي کي ڇا چئي؟ ٻئي ڀلا. هه، ڪنهن جي گلا نه ڪبي. اڙي پيء قبر ۾ پوري موٽي ويندي. مديني جو مير چوي ٿو ابو موٽي ويندي، ادو موٽي ويندي، سڀ موٽي ويندئي قبر ۾ مان ايندوسانء. سبحان الله سبحان الله. ڪير به ساٿ ڪونه ڏيندي، ڪير به قبر ۾ ڪونه ايندي، قبر ۾ ايندو ته محمد عربي ايندو صلّي اللّٰه عليه وسلّم. او منهنجا ادا جيڪو ٻنهي کي چوي سچ، معنيٰ پيء جي گلا ڪرڻ وارو، پيء کي گارن ڏيڻ وارو به ٺيڪ، هو به ٺيڪ، اهڙو پٽ حرامي آ. مان عبدالرحيم به تڏهن چوندو آهيان ته جيڪي ٻنهي پاسن کي وهن ٿا، هو به سچا، هو به سچا. مان ٿو چوان انهن جهڙو ٻيو ڪو حرامي آهي ڪو نه ڪو. الله پاڪ شرطو اسان کي ايمان نصيب فرمائي، قيامت ۾ محبوب جي آڏو ڪنڌ کڻڻ جهڙا هجون. سبحان الله سبحان الله.